مركو هير كيسي وذن ميليجي وعده بري ويحو يلا بس غبا يا عبد الله محمد نور حودي بي حودي بي لا دجال كارك كيسه حاس كيسينا وحودي بي حكمي توبك عبد الكريم قولي دو حودي بي لا تليا وكيل كأرما الصومالي لا حاس كيسينا وسيرك بيادو خديبي إسقي إن أنت سينا ووسيرك خارج كيس وحوي الدولة نبدي بي عائلات بكرة دم بيجوجوين بيرش هذا الساق بس كله وحوي يعني سدى وحنو كله أنا هاي إن هوية وحول بقى عن تلاقي صار وأنا وهي إنه أدير دبلا كسوق حي إنه أنا مر وحول بالدارات على ود يدو كتشة هي سناتو وأنا دولة نبدي بابي إنه أرداك عن توجي إنه حسن شعر ولا هي بطلنا يا من عاصمة دون هالك أكتين بدعوين أكتين عيدنا وحلي يا رب منك كح شوي أنت بضع هذا بعضي تدبع قالوا ما أبو ما قعاب يا دكتور بادي ويو حصل شيء غير هذا وغير هذا إن إساق وأرجع يحس إيوه إن الشباب ككله إيوه تضمع عصا أخلاق يدقن كود يو حيين وشيء غني خذ شو عصب ليه وحوي حشود ما يالو بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته كل من أحسن كسر هذا ورئيس جنجار كاو مرتي ويا هاي بقر عثمان أو محمود برمدو وكم ذا بقر هذا الصومالي ذا لنا عدقن ك sidoo kalena ah nin magac weyn ku dhaxlay guud ahaan ba dadka Soomaaliyeed ee geeska Afrika ku nool iyo qaarada Afrika ba boqor Cismaan oo Maxamuud Buurmadow waa ku faraxsanahay in wareysigii iyo codsigan ku soo diray adiga aqbashay wareysigana aad siiso ku soo dhawow STV aad iyo aad baad mahadsantahay thank you very much way inta aan bal wareysiga u galin waa laga yaabaa hore in lagu weydiiyo oo jawaabtay maanaystan ama magac Buurmadow sidaa ku baxay kayo ما يعني وحوي وقت ديروي وحكب حي سيلد بكب حي أريلا نهاري يعني بسنتري مركا غلدي أريلا ياشي سنة دي برد بانا نانوغو وغينين أنا قم على إيده هو يا مركا سنة دي برد لغوية غاني ها ولي بيري يا مركا سأريك البورما دوا قيمة في عن سنة ينوغي بورما دوا ينوضونا أنا قم نحن موضي عيد كلا إنا يتعيد للشيقيا مركان وعلى إيران ها مركان سيلد سوقلين عدي موجي موجان شرين مركان كبح حيا عدي موجان شرين ضلب كيف أنتوا اللي جين موجان كده هذول اللي هنا ضارب بدن بعض سيلد دلالين تكوك أنا مركا يبسكو يبسنا يودان مركي سيلد سيلد عدي كم شرتو حبي يبسن ميزان أيان أيا سوقلين بس سوقلين شرين ده بيد مر بان حوله إلا شلعية يدت كي الله يسلس العامي من قعنته وذ منين شرين هذا ضارب بدن بعضنا مركا مركا سوي هذا ولكن بور بدو عدا آخره كريم ما يصير بور سوي حكوا شراء لجران ماي بحساس مو عهال كاسو كبح هاي أنا ولا برد ما نسبرت برد ما سبرت مركا ما قعوا ما قعد يقو بح ما قعد يقو بح ما شاء الله طبعا عثمان بروح أنت على هاي دور قضية دون دول استاجو وهرين ويد قدم بيسي واحد وريج يسي ملك الدوين وعالم ككم ذا هذا نقول له تجلس كأفريقيا هذاي ضرر ككل عالم ككم ذا وين نقول له waxaaba ugu badan ee aad qabanaysay ee aad uga maqnayd dhulkii hooyo muuha een horta laba arimood bay isugu jiraan marna caafimaad ahaan baan u maqnaa marna inaan dadkii wuxuu qaybsan yahay madaxda loo ahay odayga loo ahay dad dibadda joogay iyo daldalka jooga dadkaas waxaan in badan u bixin oo aanan is arag inaan xaal ogaano inaan is aragno inaan is wareysano een iyo bulshada dibadda ku dhaqan si sukaashan lahaayeen ee horumarka dalka iyo ilaalinta ummadka iyo diinta iyo arrimahaas inaan ku wacyigeliyo labada arrin bay u badnayd way qadiyada waa weyn ba Soomaalida dhexdeeda ka taagan waxaan jeclahay dhinaca Soomaaliland oo maalihii wayd ugu dambeeyay xaaladu ka taagnaayna waa u iman doonaa laakiin aan ka horreysiyo magaalada Muqdisho iyo caasimadda Soomaaliya oo maanta arrin weyn ay ka dhacday oo wareysiga aan qabanayno baarlamaanka Soomaaliya waxa la yiri dastuurka wax laga bedelay fureen qadiyada sideed u aragtaa waa laga yaabaa wareysiga hore inaad kaga hadashay balse maadaama fursadan helay maantana qadiyada staagan tahay waxaan jeclahay bal inaad si faahfaahsan aragtidaada ku aadan aan u helo horta aad iyo aad baan uga xumahay sida uu socdaan sheekh aadan madoobe qaabku u dhaqmay ina waxa weeyaan qof mas'uul qaabkeedii ma hay wuxuu u dhaqmay qaab ilmo yar oo shaqaala waxaan lay sheegan ragii dhisay baan ahaay waliba abti oo aho een aad baan ugu hanweyna een wax lay sheegay in masaalix yar oo hoose oo sidii qof shaqaala in loo amro oo leedo saas sameeyo telefoon lagu soo amro aad baan uga xumahay qadiyada dastuurka iyo arrimahaasina wax weeyaan marka la gelayo waa arrin Soomaaliya oo dhan xuseynaysa mustaqbalka dadka jooga ka dambe iman doona
آيه هذن به أريمه هسه كل دك دك وما بحنا ساكا دستور كل فرفريجي وأنا قبائل لفرحميجي وحويا حتى سيدي بروزيجر كوها والله غيبيا برلمان كأرين ولا قدو ذا وآخرين تالقوا عليا وحشران شراه هو ساكا مريم يشرين وحوي سيدي هوري بيوبسيس كهيد حتى عيد عضي سين لما قرنا يبوق عيدا بالله كياني برلمان حرة مؤهين وحضورنا يا إلا حليب اللي كشقيني نساء يبقي به ذاك الدوم ما كشقيني أرن كاسي هرت وحوي الأرن أذ فرحهم وأنا أرن أو وضع ده بدنا كرر حي مدحوين حسن الشيخ محمود حدونا يا كلير ما تينا كوشيوه حسن الشيخ محمود دولة نمدي اللي ودي بي يلا إسمها ما أنت وحبك الصبر تو ترم هروسوه جميع ما أنت نوعي وأكتيبي حدونا يا كوشيوه حسن وحوي يعني دولة نمدي مدة بكذي النوع عيد بوحمي حكوشي جيا ما أنت غاب كم مدحتو يدا ودي سنتاي مدحتو يدا وحيدا اللي بيتو من عاسين واقف فرماشو قفرير كيسايك مشرين صومالي عيد كم مغنيد عاسين مياش مدحتو يدا عيد كم مغنيد مشرين ما أنت حكوشي كابي طبعنا وحير كيسة حال نبا وهلية أو إنن أو مريحانة وهلية وحقيقة ويا بروتوكول كيسة كيف بروتوكول كيسة حكايتي سقاسكا وحبوا أرضاقي هوس وحكروا على لسي عجيبة قاب بسمتك الدولة وسير كأريمات دي بده هروسي نين أخلاق بضن بوها نين أقوان لبوها نين أنباحنا ينبوها محبو دلان وحلق فلي عطكو بضن ينوحرو وحكور دعاي بوسكي سي وحكومة قعابن إنانتي سير وكو شقينيسة ونكاقا إنانتي ير زهام بوسكي كعشان كروي سوما بطلان ميل كلكو ديرن ميسالي ايا دار هذا دعدي كمتا حوي ارمي هادي بدا انتي سي با مدحويني اسقي با وسيرك ان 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 كخيدين كو وسيرك علي بلعد وريركي سويه وسيرك امن جو وريركي سويه ان وحوي ان تليع عيد كريركي سويه جنكا ان اسلوكت وحوي يعني تشالك وحلا ان سردونكو سردونكو هو واسكو راس دولد نيمدو نعما واحد كسو قادا أبقال صدح لما انتقضوا ذا إنه كحيران يا إنه كان نقضان سعودية أبقال نقضان السفيرك وشبوتي نقضان السفيرك وكينيا نقضان وميلا قوة وإنه جاينا إيا فراس أي نقضان سعد لما سعد السفيرها كان نقضان وحوى إنه بهاشي بقوا أرضاك وصوء أروريو وحالي هاي غاب السميس كمالكو كدالي حدونا إنه أرن عجيبة كوشي حس الشيخ مركو أرداقي سوى ذي ميليجي وحنا وقع هذا سفير كسوس عليه مصرنا وداهر محمود قالوا وعيسى مركو غير كيسي وذي ميليجي وعده وري ويحوى الله بأس غضا يا عبد الله محمد نروح ودي بي وحودي بي لا دجال كأرجع كيسة حاس كيسي لو حودي بي حكمين تهبك عبد الكريم قولي دو حودي بي لا تليا وكيل كأرمى الصومالي لا حاسك سينا وسيرك بيادو خديبي إساقي إنتي سينا ووسيرك خارجك وحوية دولة نيمة ديبا عائلات بكاردقا ما انتو حكاشا غينا يا حسن دولة دو هادي تشاكا مبانا سويدو وحكوشا غينا نصيب در هذا بعضي أنقا يوم مجرتين أياد عدي دولة دي محمد سياد بركو كحيد مجرتين لابا بغلو صحيح بي الهاين ما نمتا شو وسير بي الهاين جنكا يلهاين عيدا مدا وحنا أنقو الهاين حبرت استقال بها استقالها وزير مدحوين كحيان بها الهي أفر بها حبرت على هاي أحمد حسن موسى إسماعيل علي بكر نيكالي أدو سيلايو كان عقاس معاوية بلتين ووارن حقيقة أما قيم بجرتين ما يركا هقوق بنقضي حسن أبشر باتشوقي وكسو شهده بطلان دولت يا أيام ميشك جرتين وأنا بحنا وإنت أصوب بقوله كم بالله هذا إذا قلنا أنا قصور إنتي ما أنت غير كي بتشتري وريبة عبد الله يوسف هذا وحمر إيمان دولة دي مرالتين تويتو سويتين سوق مكة مكرمة أرد بالله قمريش دولة دي ما هو شيء رجع دولة إيمان تحلل كوهيا مثلا هذا لا أم تحتون مدينة ياشا ورجع لها إن حبض باي قفكت وحافظ لو ما كان وافقت بدأ في عده حافظة قراعي دولة دي مو إيه لك يعني دين بيجوجوين بيرش يلا يساق بيسكله حوي يعني سده وحنو كلنا هاي إن هوية
wax walba gacanta laga saaro aan ugu heelino oo dir dabada ka soo kaxayno aan mar walba daarood ee cadaawadeedu ku jeheysnaato oo aan dawladnimadii baabino ardaa gacanta u gelino oo taas sawirka maanta leh Xasan Sheekh Maxamuud joogo ya ay noqoto waa wax aad iyo aad bal waxaan ku sheegay ma jeerteen hal safiir male hal wasiir male wasiirkiisa arrimaha dibadda waa taayna tayri joogtay u dhalay agaasi guud male wasiir ku xigeen male هل سفير من الوح صحيح حد ذلك وحي كلين حراريها الصومالي ما انفعي سا مدحتو يدي يدولة يوردن عاصمة دي ذلك مدحوينه وحي يوردن أمني هيا دي أمني يوردن أرمي قده وحي يوردن سفير دي يا إنا يكو كوبناتو أرداير الصومالي ما قبل يساوي وحوي أن ووح أن رنتي الصومالي عفحي ما تنا حير كانوا وذا وحوى يسوى إنت أصور الصومالي كحش عطي ونقضي نكي يقوم ما ملك حما نكي يقوم ترحما حكوا شيء هدي حتى إجت أضيع نقامي الله قبله وذا جي سوق رأي سنة وحوق رأي وقاس محمد علي وقاس أيو إجت أضيع شا إجت دلش قيني يدقن كا بو كدق يمد بتيجي صح والله الصومالي كانوا ميش تجوبته أو هم ماموس هدي وسلا يعيد وحوق رأي لو ما تو يلي سفير ما يصير يجوب أو أفرت كونه كحران شو بسوده بو كتوره وي مركز دولت نبدي واحنا غتي باسك دي ربيت ونكسيته واحنا كل شيء واحد كده بينيسه حير كنا ما تلا سعين واحد كده بينيا فرماشة لبس النضوض كرر صدي وشير سي بارمك وحكي كده عيوة اللوجا هرت حير كنا ساس كده بينيا واحد كل شيء واحد كده بينته أنا حسق محمود وحها dowladdi Cali Mahdi Adeerki madaxda ka ahaa madaxweynaha isu magacaaway wuxuu ka ahaa xogaya ganacsigu ahaa wuxuu sameeyay lacag yar oo naclayaado dastuurkan waxa sameeyay wuxuu ku dambeeyay lacagti socon weeyday la lacag reer qulayayay naadi waxa soo sameeyay socon weeyday dadno kaaraan ku dambeeyay meel ay ka baxday la garan laayay horta dastuurkan naadaas uu noqonayaa haye wax soconayna maaha Soomaalina ma anfacayso ragii dhisay ee dawladaha ku soo tabay meel nimankii bal cid ka iska day nimankii ma jeertayna dhaqaalaha nafta iyo adduunka galiye hooyada federaalka ah inay saxiix xuquuqda ay dalka ku yeeshaan oo noqdo xeelaliya guud waan awood lahayn waan xaakim lahayn waan safiir lahayn waxba lahayn horta waa wax mise ragayge anaguna ka tagay sagaalka wasiir iyo madaxweyne ku xigeenka ya ma ta halkay wax ku soo urra waxaanu ka haynay halka kan wax la yaado raisul wasaar ku xigeen raisul wasaar ku xigeenku wuxuu maamuli jiray kiisaska baday isaga maamuli jiray maadi gulad ba maamuli bay'adatan wasiirada loo sameeyayna isaga maamuli wuxuu kale maamuliyay la dagaalanka argagixisada wixii oo dhan mid uu adeerku yahay mid uu caislaakeen mid afgaalakeen mid wax buudhanakeen ya horta dawladnimada xasan uu doonayaa ta uu doonayaana waxa weeye dawlad madaxweynuhuna uu yahay reerkiisa caasimaduna reerkiisa tahay hay'adaha dawladdu dhan reerkiisa tahay ummada kalena ay marti ka tahay cid yeelisa ma jirto anaguna haddaanu taa ku shaqayn jirin ya ama xurguf daarood noo dhaxaysaan ku shaqayn jirin Soomaali oo dhan baan ku baabeenay markasta oo la yimaado cid u heelinaysa kursiga codka siinaysa anaga ahay anagana maanta dagaalka ugu xun beeshaydu ku hayaa deegaanka ay ku hayaa dad la qarin karo mana xasan waxa dagaal siyaasadeed iyo beeshiisa baan noo bilaabmay caasimada waxa shir baan ku qaban doonaa sanadkan ama aakhirkiisa baan ka shaqeynaynaa inaanu ku qabanno oo dawladda Soomaaliland ka shaqeynayso oo cid waliba ka shaqeynayso oo aanu garowe ku qabanayno balana waxaan ku qaadnay inaan caasimada garowe geyno Soomaaliland halka ugu yarno su'aasha qoray la isweydiinayo waxa weeye war dawladda noocaas oo kala oo caasimada iyo madaxweynihii iyo amniga iyo hay'adihii iyo kharajki iyo safiiradii ninka caynka u shaqeynaya shandadiisa boosadiisa ku sigta ee damiciisu yahay aadhe farmaajo ilaah ma ku dhaarshay bal arsoo hel baloor uu saxeexay oo hantidii qaranka hantidii qaranka maxamed siyaad baradeyn tuuq galay ee hadda layna ka cafinayay dhulkan iyo daarahankan iyo wasaaradahan iyo waxan ahay maxaa la cafiyay wixii buu balowdhay uu qaatay hadda waa ka isku haystaan isaga iyo habar gidan baa isku haystaa xaruntii damdamiska markaas uu leeyahay warhawlaha guud qaata meel qaranka buu bixinayaa kale ya marka horta dawladnimada maanta taala dastuurkaasina nacdii uu soo daabacay Xasan Sheekh ee uu odayga ka ahaa ee kaaraan ku dambeysay noqon doonta dawladnimaduna saasay noqon doonta
Soomaalina way tashado oo way ka guuri doonta Muqdisho inta aan ku sheegay way way waa maasada boqor laakiin marka la feeriyo arinta dastuurka waxyaabaha ay dhinaca kale ku doodayaan waxa weeye awooda ugu sareysa dalka ee wax ka bedel ku sameyn karta dastuurkan waa baarlamaanka labadii saacad labadii aqal ee baarlamaanka shiray go'aan bay soo saareen miyey sanahay in dhex galiyo maxal xasan loogu saarinaya wax walba anigu ila xalay waxa ka ololeeyay in aan arinka la asixin haye digle mid flaan la hadlay reer bay dhawaan la hadlay dirna waa la hadlay waa labada qaybood ee ugu awooda weyn leh wax ka qaban kara dibinda bay ka shaqeynayaan waana tolkay waxay aadeen labadan reer madax loo geliyay ha kala adkaadeen oo reer madaxweyne ay caasimadda ha qaato duudoriyo anaga waxba nolomo gala wax noo geeyay dibinda bay dastuurka dhaartii ma eegayaan xildhibaanadu ma eegayaan wixii meesha taagan ku xumeyn reer weeye daarad ku xumeyntiisa wax weeye booliska daarada raisul wasaare ahay ama madaxweynaha mar ama shun qaadanayeen xasan shaad uu leeyahay buu tulanayaa oo caasimaduna halkaa ka tagin madaxweynuhu ka tagin ciidana wax la yeelaa ma ninka ka xishoway arrinta badda hadda dhacday toddoba afgaal buu magacaaba ya doctor baadiye iyo xasan sheekh nin yiraahdo isaaq uu argagixiso iyo shabaabka ka dhow iyo dad noocaas oo akhlaaqdoodii iyo dhaqankoodii waxay yihiin oo sheeganaya khadijo cusub leeyo wax weeye xishood ma yaallo warbaddu annagay noo taallahay may raisul wasaarahay ku-xigeenkaygii may wasiiradayadii may xubnahaygii baarlamaanka annaga haddaan annaga kala hadli kara may raggaygii soomaali inay ururto doonayaan anugu ka mid ahaa ee soomaali isku celili markay noocaa noqoto anagu goof afgaal ka shaqayn mayno mana joogayno soomaalina ugu yeedhi mayno waxaan leenahay soomaaliye hadday sidaas inaad anfacdo ku soco xasanna waxaan leeyahay war lacagtiinaad aad ku socotahay soco baarlamaankuna waa ku asixinayaa digil iyo midhifle iyo dirna waxa weeyaan dibidaabyada bay ka shaqaynayaan ku socaan leeyahay waxaad ka keentay eg inantaad wasiirha ku noqaato raggan isqaba bay-aadahan iyo meeshay joogaan iyo wasiir hay-adihi o dhan ku koobaa bal kuwa isqaba waa u kadinayna dadka qaar waxay tuunsan yihiin ama ay leeyihiin waddanka sida ay sheegeen xasan iyo ragga hadda dowladda horjoogaha wey laba xisbi keliya waddanku yeelanaya labada xisbi waxaa la leeyahay koonfur iyo waqooyi bay noqonayaan madaxweyne iyo madaxweyne ku-xigeen baa la yeelanayaa madaxweynihii iyo madaxweynkuna labadaa meelood ka kala imanayaan arrintaaseed u aragta haddayse sidaa ay iyagu waxa ay raadinayaan tahay miyaan ahayn wax loo istaagi karo waxaan ku yihi raggale sidaasi waxaa ka horeeya wadar ogol inay noqoto waxa lagu heshiinaya waa dastuur aan puntland ka shaqaynayn oo somaliland ka shaqaynayn kowdi oo madaxweyne madaxweyne ku-xigeen magacyaalaan dastuurka meella kaga jirin madaxweyne ku-xigeen madaxweyne ku-xigeen wuxuu qabtaa wixii la qabanayo wasiir wuxuu dhaamaa ma jiro yaa ra-iisul wasaare ku-xigeen baa leeyahay haybaddii laga qaado shaqadii laga qaada soomaad garan madaxweyne ku-xigeenkuna wuxuu noqonayaa nin kaaraan marti ku abuu noqon doonaa soomaad garan waxa weeye soomaali waxaanay dan ma u tahay mise umaha qaabkan u wadaa labadan xisbi kelimatu lxaq yuraadu bihi lbaatil baa jirta wax la yaabo waxa weeyaan dowladda xisbiyaan samayn laba xisbi laba xisbi in la sameeyama dimuqraadiyadda in la yareeyo la kooba maaha waxa weeyaan xasan wuxuu diidayaa ka baxsanayaa taandhadii buu ka cabsanayaa taandhadii mar dambe inaan lagu dooranayn buu ogyahay wuxuu doonayaa arrin booba sidii berigii doorashooyinkii hore ee la yidhi waqooyi oo dhan onaga iyo dhulbahanti iyo ursangeli iyo gadabiisi waxyaga oo dhan waxaa naga xoog badatay meel la yaado waloweyn waantama qof joogin ya tii kaluu doonaya inaado cadaleya baa laga codeeyey iyo waloweyn oo xisbigayga baa soo baxo madaxweyne aan aho waa lay doorto usaa iskaga joogo haddeerna xeerkani wuxuu siinayaa shan sano oo dambe oo ka bilaabmaysa maalinta baarlamaanku asixiyo uu madaxweyne yahay iyo labadiisii hore toddoba iyo wixiisii uu qarshaashiftay iyo caayiladiisii uu dowladda ku ururiyay wixiisii ciddii marti ka noqonaysa sugaysaa ya annaga waxa leyahay anaga horta daniba nooma taala annaga intayada kale dhaqaaqnayba waxba taagan tahay ma tashan kartaan deegaankiina uma tashan kartaan talaydi weydiin maayo puntland-na markuu wax walba ka qaaday oo meel qura saxiix ku yeelan weydiin madaxweyneheedana waan eryayaa ayuu xasan taagan yahay soomaaliyana sidaa oday ugu noqon maayo isugu keeni maayo soomaad garan arrinka meesha yaalla waxa weye waxaan war soomaali hadday aniga waxaanaan ka hadlayaa been tahay ama waxaanaan sheegayaa ha ka doodeen oo ha fureen anag waxaan doonayna intaanu boosaaso garowa geyna dowladnimada anu oranayna caasimada qura ku halay wax kale dadka u qaybsha ayaa aqbali doonaa berina soo muran uma imanaya hadday taasi dhacda lafteeda ya haddii taa hadda aad sheegaysa dhacda lafteeda soo berina haddana muran kale unma imanayo wadaarad ba haddana baashay qaatay oo caasimadii baa la raray oo haddana sheeka daarad nooca maba samayn karoba hadduu wax qaybinayo dhaqankaamabaleba shalay bay joogn farmaashaa joogto anagaa ka talinayn waqooyi baa ka talinayo madaag kalaa ka talinaysayo waad arkaysayo
وزير أن مغني أنا جم أنا لهاي عد مغني سامي أنت ميشوف أنا جو حوي شاب كيجو ما أنت هوي حلك قبطه يا إير روح ليا دو رواية ده نكهة مش كأنه ما أنت هوي ما ده يساق دجال كيس بلعبه إير كارجي وده كم ده سامحين وني جاي ما ودي وحيد ودي إن عيال بودي شرين عيال ونقلات تردار مو توبة بي هذا رنين وعلى ما ينبي حلا يلا دو وهالك شو أبريد ويد هوي يبلي يباسي وحنا قرين ويا باي أي كوا ذقى حين صمد قرن ما تهب لغة ما مليون قا ويرد ما مليون برات ويرد يا وعي أنتن شلي فرماج بركو شو هدي إيه لو تشيدني والله الهوا ديكتاتر أوراد كأدير كيبايا ومارتي وضدي محمد سياد بركو صعدة ما أنت حسن بركو يمدنا للي هي وقف أبقال وأدير كي مارتي نادرتي كبدي سي مارتي دمشيدي بوكان صدي للي بخور عثمان وصومالي حقيقو بدالي سان حق الله الراعية هذا روح دون هنا كوشي إن الله يحب الحق نكلا يا ضفر ما شو هذا دي شكتني غير كيسة يسكون أكثر أنا ودين عفلي ولا تريني يا وما دوي سقولي يوم سمايست يعني على فيسبوك يا حد على بي سي بي بي يديش بلا يديش يوم سمايست كم اللي يحس الصحبة وضع هاي لكن قبيلة وكمرنا نكاس قبيلة وكمرنا عدة يسوع الله السنة يعنى عدة مبدأ يسوع جديدين بهيد ندولة سكيلي كرايوها نسومالي هان كتروها لكن ودد مري أنا ولا تليه أقول وأنا عروت أن كدل عفلي لا بتحوينا كل بس أدوك أتوار هي روت رير كاجي بنيم بكهلا ميتشوكو ما هي نات كراسي يسول لكن هذا وحبذن باك أخذن تيم خير الله يرضى وبذن فهد ياسين قوي هاي ملك بين ميسا كلها ولا تليه أنا لكن نسومالي نمر ربا قبيالات كهوفن قف كان أبقال ما يهين دولة نمد ما تحتويه ما كشيء بالأرض عندك على كسوة لشوف تشغالي دوني يقول وين وديري هل كانوا يقولون محيي ما أنت بالي بدله مدا بقال اللي يقول بدله مد وعبودنا اللي يقول بدله مدا سل عيسى اللي يقول بدله هلا بي سما تقول يا تقولون ماذا كم مغنا يعني يا هلا بدله ندور لي سل عيسى يا أنا مشيرتين كم مغنا أنا عندي كم مغنا ويساق كم مغنا هذا من دولة نبأ بس عنيس يا وي يدو قد يدي بدو تاجن تاعي محمد سياط بروك الحين يا بضم بانو الله دجالني يا نعس عم بولد بني يا نقص واي إذا هالك قاعد نمر منه مكة أنفير إنه بقر عثمانو يدو قد يدي بدو تاجن تاعي وصومالي ولا شعورته وكعسان تاعي وقوي يو قلبات يو كونفور يو مركز الصومالي أجوكتو شعورته وكعسان تاعي وجست كلنا أي مارك تي تاجن تاعي دجالك الشباب كانوا يقولي شري إن هذا لفرن تنكلا لفرن بحام عنا شو قرنيزة حوي هرتها وحويان الدون كوحويان ضاعت نما يوضني نما على القوة ضاعت لكن هذا لبته كلا دورانيس يا توجن وصور عيا قريو مقدشة كذي سيا مصبي حنا توجوي يانو كمل هو نو ناقصنا وحوي عقاته هرجيسو كذي سيا كولي قاش على كيل يدد كبار سماد كرا كم حلا وحكيه لي أمي شفته وحلا يسكوها يا دمن كهاج عند رباح يا عند رباح سماد كرا يا ده أدر كان وحكو سوء علني يدلكي هذا وحوى حسن وحلي أنا يبيني يكالي حلي على العربي وكالي أنا بدي يبيني يكالي أنا هدي تاي سومالينا لقوا هذا يودوني كسران ما نمرين حلقة يا عبد الله شلا يستمر كي يتبي أي سوء قلي سي عبد الله يسوع أنا وصاحبة ويتبي قلي نيه حمر أنا يعلي ما هذي قالي والله إن هو يضيع مدفع السيدة على جدي على جدي هل على جدي وفرق عليه على محمد جدي يا علي محمد جدي أنا سمعت شو كان كهل يلا صح ما أجريشن بيوضع إثيوبيا يفرق بالجرين يو ضد مساكين اللين سواء بي بي سلمي ولا بعد كي يبقى كتيرة أنديدي صمت قرن لكن سنك كان ما أنت دكدي هو دن ذلك صحيح هاي مدار كي هاي أذن عدة تركي قاتي دكدي مقدسة تركي قاتي يا أنا قايل له ده حبشون علنا يا حبشون ورا واحد حبشون كواب تصدق هبر حبشون بنا هبر تعلان حبشين رشيد قن كذا ما قرنا يا حبشين وحيك قاضي يا مشرو لكن سوى هو يعني دولة نما يو النظام يو واحد شرعي اللي جودي ذي يو واحد برلمان لما يرنيف هذا واحد قلها أنت أسوي سفير بحط حصل مقابل شرع وين قلها وسير هذا كان هل وسير ممكن شرعيتنا مو إلالي تاني دني كان شرعيات ما يلعلنا يا وحلي يا أنا قضنا يا تقف كذا قضوا موسنا قف كذا قط هذا يصير عطايا ويني وواوي من دونا بالموسية قف كاسة أدوه حتى هاي بقر سوماليات ضد بدن الصوماليات كحدرن تاي ملاح سوماليات وبدن بدك كحدرن تاي وحتى هاي
نن دقن كصومالي ذا دور مهم كذا كذا ما الله حرير تحسن وعرفت ما كله هذا شيء أنت هذا وحيلان السعودية هذا الواحد كل شيء جاي وسيرة ذي دي يحل لبنان ذي دي أيان أرك كريم قل ما نقول إذا أركت واحد يقول خذ شم محمد ديريو أبقى الله لين الله ونحرسته أيه وبيسي صمت قرن يهنا ضعين كسر وما قال كرو ما نفع حسن قبته أنا بحمر يود بيسي أسكتي وأيوه حنوقة دقن كسر هرو وانو قاني كنا وانا خي ده أنا بقول لك رجال أنا بقول كيا خذ شيء كالي أدير جي خذيت أنا ديمان تبي خذيت شيء ده كتوسي شرط الله ونحرس يا مركب ربو إني هير كأن جارو أنا لاتو كالي يا وسطي يا اللي بنا ده شرفوا يعني ورسول الزارق حين كشرفوا يعني ورجعوا وأركي وياه ما ترى ما مسلم نين وشادنا ما هي بورسدي سوو بحدا فاملي يصير ديار ديارنا كرسي لاين حكت كده عايزين ما العيد كله راعي كده مش وسيد هذا الكلام كان كفه ما واحد ولا شد مهدي يصالح وكلا ود بناي ما يا وحن بس لي صالح بعد تعليم بدن صالح وانا شغالني بدن واني وحقبض بدن واني لا يقانو لكن سوى حوي ده إنتوا حكومة لا والله قال كرسي لا بفرد يا محو قمني ما هذي نوع حكومة يوها سنة نيجي تموا هين لكن نيك ما دحوين ولا شقين يبقى تشانس كسي في سلو سارو ولا شقين يا سي ها لكن نيك كان يا ما درس ما في سلو سار سلو سار عم بشقها هين يا مرح في سلو ساري عم بشقها هين ماشي قف خير ويان ماشي واحد شش ماشي that's true وين ما هكذا لنكر أرنت المرك. قوان كان هدا البرلمان قاتين. يدو أن لورد النايل وبنتو اللي عندها هذا يورقات صوص هرتاي. ودولة جوالي ذا كرنا اسم جوالين أنت هذا بدن أنت عن كبر أيو. هدي أرنت أيادة دولة فدرال كذي البرلمان كي لوضع قلي كوك عين. ما هكذا لنكر بقر اسمانه. وهكذا لنكر أرنت برلمان هسيد أي برلمانكو. تبين دابي كش غين يعني هدي اللي بلي هي كحميني. شرعية دي يدارتي يوحدت كبقولك سنة ضم بشكشقين ما يعني حيران الآخرين واللي جبران دقلوا دستور على بدل يلي عضية وعد عضي سي عد الكلاجران وما تروح الدجال خد عيادة ركيسي أنا نتيجة إذا كوشي هتحس وحن لي كوسع وضاد وضو يا لعكت وحيكون ضمير صرت لعكت النقلة هيد لعكت النقلة هيد صويا لي حس شق معهم صودا بعي على جيد وعلى ما دوك يعني تي على ما هذي لوك يعني بيكون ضمير دوت مص عن دوتو وارك اللي تيجي سأنت وذي شوكتا دستور كمان في الله صحيح هذيك اللي تيجي ويدو أنت أنا والله يحبه يودين وهذا أنا كي ما أرنت بدأ يهشيس فكرة ذكر دعي مجال ذا دي سوا با سيد أظهر وجه هذه شرطة قديرة هسه مرة دحيها ذا وما لنا حد وقت جابسته صوبت محيط أبو خلاص ما هو حروق جابسته ما ملك قرعة شلة توح لأندي كده يذا كهلا يستعمله إن قرعة أنا ضد كي خير بين الدنيا، يا مدحوينا شو جا مدحوينا عن كوكا نعسنا هما مدحوينا ونعكسنا معها، يا لكن جيبوتي ويستعمل شيء توبية، ما شال تمر هذا يحوي موسى بيحوي عاد يحوي ما نسين دي كده ما نسين توبية دي كده أصير استعمال إسا بالقرع، that's good way or good idea هذا تشوفتو كاستمر بلو بس ميلو بجوب بعانتها. يا وحنا بس ليه ورات كقولوا كتير جيه لقاس وحنا كتير ما هي ده الكي وبابي والله جس كقولوا كتير جيه هذي ثاني دكتة ببرايست عماشو واني لكن لكن سلقة سلقة مش اللي هذا جبوت وملي هر أود عيدا نمره جينا وجوه إمبا كله مريكا وجوه إمبا كله شرمال با كله قدر ودولة دايري را كله سلك يا هدان سينو إثيوبيا محين نجا قاعد كره نجا ما قاعد إثيوبيا وصل لنا لكن برو عثمان وما قاعد شينا يقدر يكهد لي سو مارك تد قوتها أما رجال بيت هالنقطان أما إشيا هالنقطان كله جيبوتي سلك يا عيدا إثيوبيا مارك الله قاعد لي سو ما كله دوينه إثيوبيا دل عن درس نهاية ولبا قوميات أرما إن حدود دار لا نهاية لقيا بردول كان الصوماليات قيبوب بدنو كم إذا هنا شيءنا يانو دم عاد وكد وياه أما استراتيجية دولة سياسة ذات أي هالك كله يناي كده وانت عمدة تشيني إيوه مراكن يجيبوت كله يسمع معناه واحد حالا أخرونا نقشي كي دولة فترة الكويت وصحيح على إثيوبيا كان يري وزير كان يري وزير كه قاش إن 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 خير بكول وزير كاشان لقى وجهه هو وزير كاشان لقى لحدي ديسمبر 2003 أنا واحد جوي على السوا هشيس أمني بقول صحيح ذي دولة حسن شكل سودياري لون سوديبي هشيس كامل جو حديقي هنا إثيوبيا إذا ما ذي ذو قاصد نكون إذا الله صادره شاف كلا ده قالته
بضع عصنا يأكسس وياشان كل هدوء لاسي وحلاقة شقي اللي بنا دي حمر شوية بيش سمرون يوغاس قودي يرقو دي معارض كهاي أوضل كذا اللي قراني ويقصحيح سيلع بيقصحيح نوسى دقال كي من هو ذا كاحرية وهي دي إغاثة دي كاحرية يا وعاومات ضد كمساكين تقول عملي سي كروني باوح ما العقد كرونا أنا كاحرية تقول نالك كاحرية إن الدولة نقول وضدي وسلي ضد كاغا وضع أفر ميسا الباب دور نقول صاحرية أنا وحلا يوكوها كاكسي ما هو موسينا تاجر صناعي لكن وحلا يوكوها كاكسي إنه شيس كلام اعترافه كويلو أما هدي اللي بلي هي وضك عليها لمرو صمت كلام وهي الدولة نمو أنا أقول يبقى وحويا حسن مركو أقول لي هاي بيدا ما إني يتوب يا هاي صو وعمني قدرنا أنا هاي صو وأقول لي هاي ما شاء الله يا دو كسمائي إني هاي صو يتوب يا كعند قايس إني أقولناه يتوب يا ده هل كنت شوكتي يتوب يا ده هل كانت تجيسة واحد فرين يسوي سه حسن واحد دونه يضون مركاري حسن أنتوا صحيح لا مو صحيح أنتوا باري العلنها عليها بس مو صحيح كشها تات صو وايد وضني نيمان ماشي والله يا دركنا عشان يقولوا لي واي مركو حلو بوصاصو سارة سينبا شوكتو ويقول لي هاي الإمارات كلية إذا الإمارات كلية شوكا دكدين يوم مدار هذي بيقول لودي وحوي ضد كان إلا قدومي يوسي وكل عرارة وأنا نفس سياسي ذي هذا هذا وحاط اللي هي شيء كان دولة ده حاسة هذي دولة ده حنا واكن حسن قايلنا يا أفرطة مارتي جونيود بأرضي مارتي دونك كو قايلنا يا كل بدولة كده جاي أما كل بدل كده جاي يقولي بكت المام يثوب بين تاي عدو قال لبعض الصومالي ما كشباب اللي جاي مهد سيسو قواني سأل بداس حسن هذا الذي اسمه أفغاني اللي جيسو ما أنتو بارلما كيكاها اللي لبدا قولي سوك هاني وحي توبي أنا كهنوة تودانا قو سحيني موديدين شالي بكو بي العربية كهد لي يعني وحي وددي كنت قلعي بدا حق بيقولي هنا كنت قاني أنا قاسيني ليه أنا قانو صومري وي هدو حسن ليه هاي توبي أن وديدا يا دالكيغا دالكيغا سلقيدا ملتري كما وقلي وكب حيان أنا اسكو فلان نكو هو رئيس عبكو تميل هاوانا ما حسن تام وغضو بين بنو شيقي هذا وسيلة شعلة يا دهير هذا اللي ديسمبر ماشي إيه نشيس يا وليبا استجنا نقول شدة حسن سبب وصلين وصوح صحيح شيء كه يتوب يونو يا ده أنا يدين دام هي لفت قرينه يا واحد من تنا ولدي صحيح يا أنا قمت حوينا صوص على يقديك خير شعلة يا ده وسيلة كشان ديكو شد كسبين تاها أنا قرنا يانو أنا نتوب يدك بين هاي وتشوبي حسن الشيخ واسح شيء كنت ولدي سوي صحيح لي تفرما شوي صحيح لي هكاهلو صمت قرن دولة يتوب أنا وانو بهي إني صحيح إني تاسورين محمد موسى مركا لقد بس الله محمد موسى لقد بس الله بخور عثمان وهداد مدحويني سمال لنا لده قالانتي كيف الدرال كان لده قالانتي حقا سعطا دو سمال لنا لده قالانتي موسى بيحان وحن كل لده قالانتي دقال كيف الله سعانو تكرهدي يقاب كوم مامولا كل لده قالانتي كو حبا لده قالانتي سيدا ورسيدا دان كاركي سمال ما وحبا لده قالانتي انتي هوري وان اركي انو خلدي لكن دقال لما قلن لكن دقال صحة oo weer weer ah waxaan wada galay intuu laas aanood dagaalka ka wadi way uu doonayay beesheeda iyo beesheeda kale aan walaalaan hay abtiyadan his dhaleysay isku dirtay isku dilo markuu faraa ka qaaday hadii dagaalka joojin aanu dagaalkiisa waxba wadee iyo kursi nin jooga mihi aniga nafta nolosha ay daran boqolaalka kun ee reer miyiga ah dayacani xoolaha waraabsan kar ilaa sixir bararku hayo nolosha hayso dagaal inuu geliyaan ku diidana qab ku dhaqmayo ayaan diidana anigu ninkii muuse keenay doortay baan ahay laakiin uu saafilayo ma noqonin laakiin markay dhigaya naftayda noqoto iyo ehelkayga iyo riximkayga waa ka horimi waa ka horimi samad garan xasan sheekhna waxaan ka hadlay arrinkiisa markaan arkay dictatorinimada uu dhaqmayo ixtiraam darada iyo hadii alle leeyahay qabku u manage kariyay dawladdi dhameyd ya siyaasad iyo hadaf laantii shalay to eritrea ay ما أنتنا وحليه ووالكيو إريتري ووالكيو بلي مصر بعاي ما توردي مصر لي ووالكيو يا مركها وحوي حسن سجن هدف لين لكن ما أنت دستور كي راي مش اللي هو كله فدي عدة دون تهات ما ده مركو أنتي بابي يا عنتي مري دورشنا أنا وشيء ديني يتعلق إنه تجو يا إن أنا أنا وكه ضايل هذا روح نسح ما هي دولة نيمان ما شرتي يا فرجليني أجريشن وهذا مامل قبلنا ده دي ندم كده يبربرين تودي وميدو البديون هاي وميدو يسقولي هي هاي دكتور وبغرتو يوم يشكر دكتور تاني بغر نقول كريمة يا that's all أبغى شقين لهذا بغر نقول يا ودي نك لا بس أنا ضد بدو سمر هيب شباب كحرين كريوا ودوري هرجسين وين شبي وين بغر سوان
dhaqanka Soomaalida oo adigu aad ka mid tahay dadka qaar waxay u arkaan inay yihiin dhaqankii shaqadii looga baahnaa ee dhaqanka inay bulshada maartay dhaqanka ku hoggaamiyaan ay ahayd inay ka baydheen oo siyaasad iyo kursi iyo inay maartay siyaasi kale lama ay ku ay u baydheen arintaas ma jirtaa haday si jirto maxaad uga tagteen shaqadii aad ummada Soomaaliyeed u haysteen oo aad siyaasad ka dabaardaysaan horta shaqadaanu hayna ma xadidna ummada chapter ay ku qorantay leeyahay shaqadaas intaas ay leedahay job description aanu leenahay ma jiree madaxii barjigii u dambeeyay ummadaanu wixii ummada masiirigeeda taabanayaan markaa aanan hadaan ka hadlayn waajibkayga baan gudan anoo ingiriiska markuu imanayay heshiis baan la galay heshiiskii fuliyo nagaga tigay dawladda tan hadda baarlamaanka fadhiya mandateyga saxiixay ku imaanay oo saxiixayaasha baan ka mid ah anaga saxiixanay saxiixayga baa ku fadhiya xasan saxiixayga baa lagu doortay siyaasadda wixii ka khaldama marka cidii si xilayd ka hadlayd inaan nahay wi aanu dujabad ma hoggaamiyo ciidan ma wato ma dagaalamayo laakiin waxa xasan markaan aragnay in waxwada ay 4 sano inuu dhameysto u dhameeyay mid inaadeerkii hadduu doonahay imaade ya turkiyada hadduu ka aaminsan yahay ninka waxan dalka bari dastuurki baabiinaya dastuurki baabiinaya iyo wixii lagu soo wada joogay dastuurkan wuxuu baahiyaa in maamul goboleedadu ka fariistaan in dadka mitala ka fariistaan ya in hadii aad leeyahay in chief kiisas kista dastuur soo sameysto yadii ansixiya oo baarlamaankana yadaa hadii aad leeyahay in ni walba wasiir baan sugaya iyo xilba lay baloqay wax yar baa dhigta lay saaray ay noqoto masiirki laga hadli waayo ya oo baarlamaanka cidii soo dooratay tahay cidii xasan shaqiin la doorto masuulka ka aydaan nahay in aan ka hadalno wi aniga waxaan ku hadlayaa khalad wi siyaasadana kama xadidin madax dhaqameedku waa siyaasi dhaqan dhaqaale dhaqaalaha ummada diinta waxba uu ilaalinayaa xasan diintii baan ku hayn xataa waad aragtaa berigii hore shiicadu dalka ka saaray soomaa madaali hadda xaguu joogaa ya gudoomiye go'an xilliban hore safiir hore aanan jecleyn in magaciisa joogaan ixtiraam iyo xushmad u hayo markuu ka saaray shiicadii hore xasan uu leeshiyo 7 million waa looga keenay lacag aan weyn uga xogaal baan soomaaliya maanta madaalana ciraaq buu joogaa shiicadii iyo hawsheedii inuu u furantay xasan xasan waa nin maanta dalkii diin ahaan aan loogu aamini karin dadnimo ahaan aan loogu aamini karin isku wadi ummadan waxaad u jeedaa shiic uu wadan ku beeraya dabcan waad arki doontaa waad arki doontaa caawimada biyo shidaal baa hadda lasoo wadaa raashin baa lasoo wadaa intana bakaaraha laga iibin doona wax soomaali gaaray ama ummadda wax gaaraysa ma noqon doona marka la fiiriyo dhinaca Soomaaliland arrinta heshiiska waa ka hadasha waxaa tiri waxaan u arkaa legasiga keliya muusika tagi doono sida hadalkaa ku jirta hadaan khaldanayn bays inay Ethiopia ku yeelato badaha Somaliland ma waxaad u aragtaa wax iska caadiya oo aan dhib weyn u keenaynin dadka Soomaaliyeed dibba Soomaaliya oo dhan bay ku leedahay aan iska saarno aan ku heshiino Ethiopia inaan iska saaro soomaad garan laakiin Soomaaliland shabaab anaga Ethiopia loo soo kaxaysaa koonfurta laakiin shabaab baa jooga boqor Soomaaliland shabaab ma joogaan dhegayso haduu dhuusa mareeb joogo ama uu hadii loo soo kaxaysay Ethiopia kan inay shabaab ka difaacaan ya aniga laftaydu ilaa shabaabki dowlad xukumi karaysaa ma jirto waa tacaalada ka saari kari weydee inaan isoo gelin inay igala ilaaliyaan haddii la kaalmaysanayo Ethiopian maxay diidayaan inaan kaalmaysto xeerkay diidayaan muxuu yahay Ethiopia ka ama iska wada saaro ama afligaadada kala deysano hay Soomaaliland doorashadeedii maxaad kala socotaa xagee ku dambeysay waxaa jirta mathal baan doonayaa inaan ku sheego ومثل يمني هو لهجة خاصة هي من تقول هذا شاه إسلام بقى إنه بيشي تأثيره ده بركة إسلام هو بلود بير هاي ده إن إنسان دول بيش نيجوس سنين يريدو كله بديشو وين ده لاو مركة هاي دول اسمع لهم هاي دول يصير يجوس تو حتى بعد جور يسوف فرستا ولا حنا يا ولا قرحيا ما تقدر ما يبيدوا على نويارت إيه حنا بيتي تقدر ما يلو الواحد كي قرطي قبل حد بعنه إيه كهلاي هو كاسة تتكي بالي وسانتي بحي على مات تدنا مثل بصوب حي على المجنونه تخض بالعمياء ناقوا ناقين دارا ناقوا لنا وحنيسا ورت اسلام تا والان هي ناقته اندا وحلينسا نايستو نكا والان ما نايستا انك وحن دورنا وحن كينينا كو كيني ما يا نظام لكن ما انت ودد لينك ودبي دستور كا هدو سعودي خير كا سعودي واو يا سومال لك انت سكبر بر سهر ورو شيغ ديار شان ديار وماها anuguna waxaan leeyahay waan uga digaya
والله هو مركب دميس ميل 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 لقى النقطة ما شوكت مصبيحي سيدا حركة فراكقات وما دوتشه دورشوا باهي ما أنت كويسة أديو إيو لدنان ينلم عم يشوفته وما ضاع أنت هرات كلا دفتر صل إيو بري هرتباتي أنت كلا كلا دير شو ما تقرأ تان مركب كل كلش رصون نقطة مدوه مده كودة عن سومالي الله الله يعني هي وحده وخلط هشيس كموسى وضوه إثيوبيا الله بدر كله إيمان دهنا وكوك الصوان هاي وحي كوك خلدان يا إتشيب كيسة إن أنا سعودي ما إسلا ذا هشيس كيو صح بل سواش هدان كل كورك ويدي عندي ويرلك ده هشيس كيو صح واحد إثيوبيا موسى كوي شيئا وصح الله بدر قرصو قاعد دهنا بس هو إسلا ذا هاي واحد سوين بالمذوبية وكلاو إيمان دهنا برا حكولي وحي الله بدر قول عن صحيان أنا عن صحيان سومالي أنا كم هيركليش مو سوى شخص ماشي نظام هذاك بحجوبه أنا أقول هذا قولان كرسومة هشيس كاسوح وياهي النوع وياهي أنا كتب يوارسكه بيننا وين يجينا وحكا خلدن مسودي سرينه وكفر بعد إذا الحمين يصير سودا يوم أوران كرتو هشيس مناكسن بالجلية هذه هشيس اللي الجلية وحيلا عن سلوب سنوي ترانو هذا كتب إيرلين بسمال لان العقبي هلا نسا داس نسترو هذا كتب إيرلين برايم مينستر ما بيحن كرو وكمبري برايف هذا شير هولدر يسبق كتيرة بوين تيارة ده قلادة بوين باوح كله بانا باوح كله صامد كرام وحوي حوي بها هاي إن لا أنصحيه شير هولدر يسكت أنصحيه هنتيقه في سكة قادم كرو برا ما كيتوب يينو أبروف كريو ل ل ل الله رمري وبها هاي هشيس عادي فضي سن لجني مايو لكن هشيس والله هو بينا ينوع وياي لكن أنا أقول سومالي ما دابا ينوع ورث هاي oo in meela go'doomiyo oo nala burburiyo awd nar ka jiro soo nar ka jiro intaydi kale la isku diray taagan tahay ninka walaalna waxan leeyahay war maanta meel aad ka baxdaa ma jirtaan umada tan isku haynteeda iyo taladeeda faraha ka qaado doorasho u qabo een heshiis kaasna heshiis aanu iska hubinay oo baarlamaan hor u noqon way way heshiis ku arkayna bal baarlamaanka waxa uu qaniyay durbaanadan xasan sheekh iyo dawladdiisa iyo caayilada tan qeylinaysana iyo todobaadana abgaalo yiru heshiiska u magacaabayna waxba naga ma qosayaan way ku xaqay gari qoladas أنت دورشة السومالي الآن، مدحوينا موسى شالي ورقد بصوص عري بصدرها لوبريكور، ورقد داس وصوص عري وح الكهر منا يسوي ورقد ومرهور صوص عري وهايد إن بارلمانكو هذيل لو تشر كبر نسكو عليان أما هل تشر وح كبر نسكو عليان ماركتي حيرشة هنا شرع درتها هذا أنا يسوي ورقد صوص عري يقولي جورت دو كسو عليي حيركي يقولها جورت وح جبدل كوسا ميان كلها وكيلة اللوج قطبية يقولها وكيلة ذنا أي ديدين وح كبدل كي يقولها جورت ده أي دين سدى مدحوينها كصحيحه مدحوينها ده أنا أقولي جورت يدي بقول شيء عليه أنت كورهن أتسي فش العبي مريسة هي قدوميها برلمانكو وين وين ومتعلم القضايا برلمانك يصير والله تشرعي ورقد بصوص وكيلة ذا وش دمز جورت كلها وكيلة ذا هي ورقد بصوص صار صمت كرهن ورقدا وصو صاري وحو عدي خير كاسي انو مدحوينا ليال غورتي انو كنقنينين هادو كوبي لاتن كعشو كسوتي واين انو بارلمانكو فافين كسمين دو ماركا موسى اودو وليهي انو خير كا فرفريو وي اسكو داي مانتي هربو وي اسكو داي واتي ماتوري تي هوري اي بارلمانكا واتي بورتا لا اسكو غلاي واتي جيردو كدخداي واتي قبايل كي اسكو ديبي حين يكون كويال ما يكون كارويالي كقول كدين عيالي موسى أودو أولي هاي إنه حير كا كديدو صلبانا مرضم ب هذا مرهو حير كان طورا راب كودجا مرضم بنا واجب كيسو كجوتي مرضم بنا إنه كل غضا صلبانا حق أمرها والشعب يقولون ميليان حزبين مديريان وحال كا كحمد إنه مسؤولي دي إذا مصبي حيا صلبان قال بقاضي هدي لكن موسى سعيدي وصلبان كسعيدي الشرع ما هملا ليلي برا ممكن هو كجوابي ما ندعيسه وحنا فيريا سونو ليتا لبدن عشو اني ود حد دونا لبد الشركه دونو اركاس اني وخو كسو نقوناي وايو دلكو كو بربريا اركان هدو هدي لو تري ما ما دعايسو تاس ما حنا غدبون حزبيه المعارضه حزبيه المعارضه الشرعيه سي سوغن هدي شرعيه لا لاالو موسم حتى يدي يغو غليا يدي الشعب ودبا تاسو انت انا كل شيء وي دور كي دخل شرعيه هدي لا سلدافو كانت لسيروت يعني نمد حوالي ما نقرأ وطن كله أنا أبي كده ما ينسى دستور لعنتي أنا أبي كده ما ينسى كل شيء طب أنا أكره كده ما ينسى أنا أكره كده ما ينسى وهاك هذا يا ما زن داي بقر عثمان ومحمود وكم هذا علنا يا وده ما ين
سيدو أركتا بنت اللان وطبعا أدور جرى برامج كي وركا هذا الشيء مدحوين سعيد عبد الله الدين بعد مركز الدبلة صدرت أنا وين بدليلها هذا ها هي لكن حسن مركز أركي فرجلينت أمام القبائل ككوهيو يقاب كل ورقة ماي الشعب يقول لنا وكوها بلينا يعني دري دم دني دبو دورتان نصان ورانها كوده وانا هم بلينا يا ولي بقول أنا تيجي يا ما تهذا وكاب سامي على مسار كيسية شيء قبل نمنا نقول تيجي وصو هم بلينا يا أنا كوا مركز ما حسن ما كوه مني سرقة سالة دم أي حسن ما حسن ديمقراطية دمش توك عن تلاقي له أي وينو استور تمام الكوبها فرجلين بكسمي علاد الدنيا وقبو دنيا وشلي دورتاي يا دنيا وشلي دورتاي و فرماشة وهيلي عد كيسيسي إنه يا ده دكمة شريسي حالا لي دني وشري يا شرين ويا بخلاصنا وحللي هي صنع قشرة الدني وحي فرصة هاي مصبيحي ويسوون كوف كده دهنا إنه سيد الدني وصل الله تكبر عرداس وهم كويلي شمالنا اللي بدلنا نسكن عمها هي بدلنا لحد النبع عضية هي شمالنا شعب كعضية شعب مؤسس علم ما يسنو وشو جي وحول الله ما يريسنا يا والله والوالنا يا من كم يتكسب هالكالسو تاعنا مد والله ما دورنا يبوس حاجة مركز صنعة يعني مركز صنعة يعني هذي دورش ما أما ولا سكدي له يا ما شو يبربوري أما يسقى تيجي أنا بقول لك تيجي يو حولها وبحسدي يو مقالة بربو هاد اللي هي بيسقى يسقى عروت شمال ما حوله يسمع راعه يكون حوله أنت إنسان كنا بدي قلت دونا أما ولا سكوب بربوري دونا يو يا إنه ما أنا أساس يسقى تونا أنا بقول لك يسقى شو جنبه وين سيدو أركتا بقول اسمه نو جده شمال لأن هرجيس مركز لقاه الله يو dadku waxay ka cawdaan xukunka muuse gar ahaan dhalinyaro leh sirdoonka leexsan oo la sheego madaxweynuhu arur u dhalinay qayb ka yihiin inay dadka xilxiraan oo dhibaato u geystaan oo hadda ugu dambeeyay rag wariyaal ah oo Soomaaliland magac ku lahaa iyo Soomaalida dhexdeeda in TV-ga la dhacay MTV Maxamed Cabdiili sidaan ay ku xiran yihiin qadiyadahaas gudaha ka dhacay sidaa aragta محمد عبد إليق وأنا قارن محمد عبد الشيخ وأنا ونكسن وأنا قويس ونكسن وخير ونكسن كسر كذا وأنا كحماة يوحكوا دعي وحنا رجالي يعني حكومة حرية دي صدق دقوا هلا وحنا ورانا لا هذا الحاج علي قدومي يا محكمة الصري وأنا أقول لك وأقارن وحلا يا أركاس يا إن أدنين معيب عدكو على جسو وشيل خلوه هاي نينا وحبيجي سن ومسكين ومهردي سيل بابي oo danihiisi la baabiyay cadaalad darada wixii cadaalad darro ay qofku maxbuuska ay xaq u leeyahay adaa ka masuulaha aadan haaj cali waan in aqoonyahan oo dhisan waan in biri Soomaaliland wax ka noqon kara waxaan leeyahay arrinkaas khatarteedu adoo ku dul hoganaya arrinka iska hagaaji Maxamed Cabdi Sheekhna colaad Muuse isaga u dhaxay samaahe waa colaad isaga sodogii u dhaxay ya nin la yado Axmed Haashi oo isku reer yihiin Muuse waan Muuse waligii taageerin يا سيدات وحوي ميلا قارك الموسيقى قلت سيدات إنه نقول جورس تا أحمد حاشي والله يا مركا وأرن عائلة ذي مش مش واحد قص على اللي واحد اللي حصل له شيء أنا دي بتوبة ذي صعب موسيقى كل عن عيدا كل حسن عيد كل أمور تجاه هاي صمات كرم وأنا أنتي موسيقى سوهر شيء يا عربت أبوه ذا بينك يروح من عبي هاي يا ما جا يوم بس بيحكي كذا يرى مركا إنه ما يرى اللي حسن اللي يقول شيء يروح ذي من عبي هاي من يرد الله يبقى كتير ومشي جيستو يدي هذي على بالي هاي يا مركب حابه أي كلا سياسة هي إنه كويرة وروري جيستو لكن هذا دلقات كورد ما ذا هاجش تيجي نقول شو بتوح كحوم بوكانو بس يشري الدوران وحياة هذا الكبروني لكن والله صمر يا دكتور صمر يا نوح ليه ما دام بيش سنة كان يدور شد عايزه أنت هو حيسكسي حق حاجة نيان حيسكسي حق حقتي يا ها عم شنو صبح دونا؟ وين هو ما صنطاي بس هو كبير يا أدبه ما صنطاي طبعا عائلة ذا أما أنا ده ذا بيش أكسر شيدو بقول عثمان هل إذا بله سمار الآن أما بيش بح ماركتي ويدي ودم بي وحل وسمي أجدل تكريس أو إن ماركتي مرنا اللي ذا عربي قرين مر اللي ذا ir samaalay noqdeen mar la yiraado dirweey mar la yiraado oromay maaragtay walaalay yihiin bal qadiyadahaas ka waran maxay tahay sababta oday dhaqan ba tahay waliba dadka ugu facaweyn ee maaragtay dhinaca dhaqanka muuqda tahay in yiraado beeshi kulba mal heblad oo abtirsataan jahwareerka noocaas muxuu yahay abtirsi ku saabsan horta
واحد شرتا حديث يا هذا ابن الأخت القوم منهم أو من أنفسه أنا قلت أورا من مدالي وحان لو ذاقنا ما كرنا يو ما نعيه رقا وقال الله يا دي النفط النقاء يوانا لدالا يوحا ميهي لكن هذه اللي يضحى بشيدة أنا قلت يو قولي كروا أبتياد يهو يمال الله يضو أررسمي قلت بحر أررسمي يو لابن ينو أحمد قراد هو آدن أحمد إيو نالي أحمد إنت يا ذا إسلامو إسكو خير وخير والله حبشي أنا بشي برك هذين أنا يا ذا ورحب الحبشي باتينا محبشي باتين أنا لمن كان دول بهنتي قايب كم إذا قايب كم إذا إيو هبرتش ها إيو قوة كلوة حسن وقاسة سيلي حسن وقاسة كم إذا مركا هذي أنا قلنا يا ذا ده ورحب الحبشي باتينا حبشي وحسيتين وأنا قبل كرينا لكن أنا قوضة أرمو نويدا لين تدان شارن هيوي dad islaamiga gaalaba la weeye umo leen een shirki lagu qabtay maka bari dhweeyde leeyda aalabeedkana aniga aalabeedka hore wax iga soo mareeno ya qolan daru markay aadan arab baan ahaa abubakar ma dhaadhay kulli nimkaas ma xifdilnaa anaa waxaan nabiga aanu dhalay laakiin wax taariikh oo sar leh labadooda qol midna waa ma haysto waxaanu shay abdullahi yusuf aniga waxaan nabad casmi ali abdullah saah hay waarin runtii true history ولكن هناك اشياء اخرى تتحرك حوجا سومال نمدي بنا ركودي بيو نفسي مصطفى عكسي ما بدو يدو حيلي مصبي حركة نفسي سيد بكدي يا مرجع نفسي ما نفسي أصلاً بيو بدين يا أبدا ما صدق يا أبدا ما صدق هاي قبل قبل دي نحاول نلف فرينت هذا قدام بيسا هذا الحسن الله الله يسوع هذا مصلى الله يسوع هذا شعب الصوماليين قدهم بالله الله يسوع أبو عثمان أو محمود سودو فرينت هذا قدام بيسا كسينا أنا حوي هذه اسمي رغبت الله هذه اللي بنا الصوماليين كتاب كمري وحن لي وروح أودد أكو شو كتك شو بقى وأود خلنا وأودن دي بالدابية وأود ضاي كبر بوري دونتو وأنا هو بطلان إني كبح دونتو يا أول بحر علي أقول بيصحح كل هيدا رجوا حكي قبتي دستور وأنا أحسن وضل كلور جمر هذا وأود تشترون إدول يبوي بربوري دونتا وخطرت وينيد حسش محمد لك وحن يكوس عادي وضل كلام مجرين يسيده كوس عامله موسى وحن له برهدا دوني سبوق عسين وطمو بوق كله ما بهندي ولا دولة دي سومالية دوران دولة ده كله دبده كري حياة ولا ده كوفران أريد رو جده بوق مثل سك ده يدور شد وقعه وده جرها تو توسين ما كبديه كبديه أرك سيد دمان ليه مدة سومالية إنه حلا يروح عن قانون هين وشرع هين مدة سومالية حلا شرع يعني دستور كنا يلا صدا حير كذا عن كلا إن لبلا قل لك جد بي إلى شدا بريتون إن هذه دوني إنه مش إسكفر ديوه أنا ضعنا وكعين هيرنا وين ومضى الصوماليين اللي بعنا ده نحن لين مشرحين السياسيين تضم كله وشارك حسن الشيخ محمود تولنا يكلي أما هويها هذه أما عد كلا هذه عدي دور شد وربارنا ما كان أود بكل هذين كجارة وركجارة سجس حسن وحلي كوس عدى وده كله بجرنيس وكبع أبو ما سيعي وحوها بقر عثمان أو محمود والله يغنى بقر بورمدو كم ذا سلادين تفعوين ضدك الصوماليين waxaan kula kulmay magaalada Nairobi ee caasimadda wadanka Kenya oo aan wareysigan kaga qaaday aad baan ugu mahadcelinayaa inuu waqtigiisa oo wali ciiriga ahaa qayb naga siiyay intaan markaa la kulmi doono sidaas iyo nabadgelyo assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh Pacific Coach basas weey ajeebaha cusub oo casriyeysan oo cirka sare maraya markana basas weey mugweyn baladkeena la keenay baahi weyn loo qabo bulshadii u riyaaqday bisinka loo qabto wa bishaaro wanaagsan iyo business la hubo bal aan lahayn iyo baas midnaba
شركة جواردة بسس كأي باسيفيك كوتش واحد برشدة وقو بشارين ساينة اوكين تي بسس عصوب او عسريها كواسو يساكل قرشيين نيروبي يا جارسة اذي جدا شركة واحا كم بدا سفر راحالة انترنت فريقها كراس في اي بيها بيه ايه تمير مع عميش الله سينيو تاتر كي سي سي كاميرا ايه در والله خبرت ديرو لي وديد جواردة باسيفيك كوتش دربا وكولا دولي او دل كيبوكو جين اذون دالين دقيقاد وانا ديارات دي لولكا اي دك دقو هوري وقار باسيفيك كوج حفيز كيسي نيروبي وحوكو يالا طولو في ستريد كزور جايد كهوتيل كاسماري يود وحنو كودا جين يهي علي بابا حفيز اقاريسا وحوكو يالا افتين لوج اما اللحي دي تلفون دا شاشة دا كموضة باسيفيك كوج